الحمد لله رب العالمين، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أحبتي في الله، نبينا صلى الله عليه وسلم محكسوا إن أويري صدح الرموت روحي لقاه روحه هلا إيمانك معانكس وجد حلاوة الإيمان. إيمانك وحليه هي ردم بولي ذاق طعم الإيمان من رضي بالله ربا. إيمانك ردم إي معان بولي معانك إي ردمك إيمانك وكم معاي هالشيء كستو معان. لكن dadka qaar baan dareemaynin dhadhanka iyo macaankaas aan helaynin. Sababtuna waxay tahay malabka iyo xalwada iyo waxyaalaha mamacaan carabka dhadhamiya. Laakiin iimaanka dhadhankiisa waxaa dhadhamiya qalbiga. Haddii qalbigaagu jiran yahay, wixii macaana waa kula kharaaranaya. Haddiise qalbigaagu fayow yahay, dhadhankiisii dhabta ahaabaad shayga helaysaa. Markii aad jiratood xanuunsato, marba waxaa dhacaysa in carabkaagu dhadhamiyo wixii macaanaa kharaar uu u noqdo, laana wuu jiran yahay isagaa jiran. Ee shayga uu dhadhaminaya waa macaan yahay, mushkiladuse waxay ka socotaa isagaa jiran. وكذلك معانك إيمانك هداد هلي ويدو معناه ذو قلبي قاقا تشرن واي تشرد ساكين إيسا إناد معانك هلي ويد. نبي نوح تلمامي صلوات ربي وسلام عليه صدح الرماد أو كينا إن آد إيمانك معانك سهش مدكو باد وحويان إن آد الله إيا رسول كيسا تعلاتو oo aad jacaylkooda ka hormariso shay kasta oo la jeclaado. Naftaada, xoolahaaga, caruurtaada, dumarkaaga, wax kasta ood jeceshahay waa inaad ka hormariso Allah iyo Rasuulkiisa jacaylkooda. Haddaadan halkaa gaadhsiisnayn, iimaanka macaankiisii ma helaysid marka. qalbigaagu ma dhadhaminayo, taacadii ku macaanaan mayso, qalbigaagu xasili maayo, sidii la rabay wax u heli mayso. Saas daraadeed, Allah tabaaraka wa tacaala waa inaad jeclaato jacayl ka badan kana weyn wax kastoo la jeclaado. Sida Ilaahay Qur'aanka Kariimka ku yidhi, waladiina aamanuu ashaddu xubban lillaah, wax kasta oo la jeclaado oo ay ummadaha kale jecel yihiin waxaa ka weyn oo ka adag jacaylka ay mu'miniintu ilaahay jecel yihiin tabaaraka wa tacaala. Allah baad jeclaan lianna allah tabaaraka wa tacaala wax kastoo laysku jeclaado isaga xaggiisay jiraan. Waxaa laysku jeclaadaa wax aad jeclaanaysa inuu yahay mid dhammaystiran oo aan ceeb iyo dhimanaan lahayn. Allahna tabaaraka wa tacaala waa midka dhammaystiran oon dhimanaan iyo ceeb lahayn. Daatadiisa, falkiisa iyo ficilkiisa, sifaatkiisa iyo magacyadiisa, Allah tabaaraka wa tacaala waa kaamil. Waxaa kaloo keenaya inaad jeclaato Allah tabaaraka wa tacaala wax kastood haysato, nicmo kastood haysato isagaa ku siiyey. Waa ku abuuray, isagaa ku keenay, isagaa caafimaadka ku siiyey, isagaa xoolaha ku siiyey, isagaa caruurta ku siiyey, isagaa nicamka kala gedisan kuwa lagula wadaagayo kuwa kuwa khaaska ah, kuwa muuqda iyo kuwa qarsoonba, nicmooyinka aan la tira koobi kanin ku raaxaysanayso isagaa bixiyey. Maadaama isagu wax walba uu ku siiyey, waa inaad isaga ku jeclaato. Maadaama uu yahay midka dhammaystiran oon dhimanaanba lahayn, jacayl buu leeyahay. Sidaas daraadeed baa Allah tabaaraka wa tacaala qalbiga mu'minka uu ku wan yahay wax walbana uu kala wan yahay oo uu ka jecel yahay.
نبي محمد بات شعلاني صلوات ربي وسلام عليه لأنه وحو السبب ويه رسولك صلوات ربي وسلام عليه نعموين كأن هاي سنمد أغو قالسن أغو قيموين أغو قفي عن نبي محمد بات سبب وها صلوات ربي وسلام عليه والنعمة إيمانك يا إسلام لماذا أدو قاتي سنن وحوراك السيئي أدو حول أباهن وحوراك السيئي هذا خطر كتير الروح سبب كأجل نقضي إنك كبد بعده قلبي جاك آد بوجو وينانية نبي محمد صلوات ربي وسلام عليه والسبب وها إنك بعد إذا كهنونته وأخير كتير كيسه شو إن النار كبد بعده أدله تشندي سجشو آخرية أدون بخساره سينات كبح ضوء الليبان تأدوني آخر بآده الشنبي محمد صلى الله عليه ربي والسلام عليه سيدة سدرات تعيل كيسو وإنو شيء والبج أو تعلان يسو كالوية محل قوضة تعلان الله إيا رسول كيسو صلوات ربي والسلام عليه وحل قوضة ألا هذا تعشهي مركات رميسة كذب يا رسول كيسو صلوات ربي والسلام عليه وحل الرباء شعيل كقلبي قد إسكت شراي إنه إسوب بدله لقن إنه إسوب بدله إنه إسوب بدله وحي أو كفري إنات سميس وحي أو كاربين إنات كهر إن الدين كي إلى هاي صودة شيء نبي محمد اللي من صلوات ربي والسلام عليه الكو كاني إن آد برتو كرقنتو وهي اللي صوت قرب استاكتو دفاعه أخلاق ذي يبقن كي محمد صلى الله عليه وسلم لقاه له أو آت كضياته مركزه تعيل قربيه لكن تعيل قلبي كان كتش على لقنا نمتشره اسمك يا نيس لو كان حبك صادقا لأطعته قل إن كنتم تحبون الله فاتبعوني وآية الابتلاء حداد الله تعشهين وحد كتير هذا النبي محمد وحداد الله تعشهين تعيل كأت شجعنا إنسان الله هدور نبي هاي أنا قال النبي محمد إراعة كيف كي جمرة الله ساسو إذن كنت علانا يا دم بيجينا نقول عفية سيدا صدرت محبضه معناه هو الراعتان معناه هو كأمر قاضشو معناه هو الشرع قاضيشو معنى هذا هو إن أدوه جانسن توحي ربي رالي كيه وإن لقاهل وحي ربي أودي دينا وإن أتكتكت تاسال لقوضة الله يا رسول كي ستعلو وتعيل كقلبك أثارتي ساكدرنس قضبك الله بادي وحويا أن تحب المرأة لا تحبه إلا لله إن أدتك أتعلاتو عدة تعلانيس إلهي درتي الله درتي روحه حضرت أشهي لأنه مؤمن إلهي كلي يلو موحد أه وحنكت على هاي وأخلاق في عيه وحنكت على هاي وأدون صالح إلهي عابده وحنكت على هاي دين الرب وفافيا وأذيقا وحنكت على هاي والروح الله يا رسول كيسة شعل وحنكت على هاي روح مبدئ إيسى هي إنه إلهي تبارك وتعالى شعل يكون حريه الله درتي دتك كجعلو عدة نعيسنا إلهي درتي كنع قال له كفوق ياهي قال نيمو منافق نيمو إلحاد زندقة بدع معاصي ذنوب إلهي درتي بانو نعبه وحن كن نعبهي عقيدة دي صحن أخلاق حمديسة بقن حمديسة دين في رب تبارك وتعالى وكفوق هذي تاسن كن نعبهي كنتنا كجعله خصاش إيمانك تأجوا مهم سبب النبي كت المام صلوات ربي وسلام عليه إيمانك قد بدي سمد أجو أذقي وإن واحد شعلان إس إلهي درتي أشعلات واحد نعي سنة إلهي درتي أنعده عدد حريرين إس إلهي درتي أحريري سو عدد نعي سو جين إسو فجين سنة إلهي درتي وإنه نقض أبيرس الله بات شعلات السجى أتعلت قلب كهرو كوي ميد با الضمة الحرير ك كالد حيانا السجى درتي واي السجى درتي واي ما علشان قبيل بان قد حير علشان قد حيس ما علشان وضن بان قد حير
ما على شأن إسكو جنسي بانهاي ما على شأن مصالح يدنا نقدر حيس ما أدنا كقبا ما هو لأجل الله وفي الله تبارك وتعالى مركز هير كسو قادو آيات إيمانك معانك سهلسة انت أتكهو سيصودا معناها هيلين مدى دمين يسيد إيمانك معانك نعم واتككر بوضي سا وانا مدى كينيس إن إلهي طاع عديسي عباداتك خيراتك كوكو أتكادان إن يكون دمي وايان إن أدمعان سنويدو إن أدكي سنويدو وحكينا يا وحوي علشان معانك إيمانك أيان قلبك أقوسا إلين قضب كان وقضب كان لبعض واحد وانا قضب كإن بدن إن أقام قنو شعيل كينا يحرير كينا وحيابك لو كسا ليسين يحي آفات كينا هجزتي كمت قضب كودن بأي سدحاد نبي أنه صلوات ربي وسلام عليه وحوت المامي هداد ربط إيمانك معانك سئنا تهشو وإن كفرك قال لماذا إن أظن عضو سيدا أظن عبتهاي أوكالي إن ضب لغو قطور النار إن لغو قردو وحد ما أنت كان عبتهاي مجيو إن إنت لغو سوق قبتو دب هلعيا أما النار لغو قردو وواحد أقول عبتهاي حد إيمان لهايدنا وحد كفرا لهايد وحكستوت هاي ستو حول هاجات كفر الله او حد كفر الله ضرورتا او حد كفر الله ريركا او حد كفر الله دود مدخاغا كفر الله سان دبك لوغو توري واخ كاستود هلي كرت ولا شك في ذلك سيدا اظن نعبت هي ان نار لوغو ريدو كرهدا اد كهنيسي هيركاي كولا غارسيسنتا هيركا وا اناد كغادو نعيبكا غالنمدا يو الحادكا يو فسقيكا يو حمانتا وا انا سا نعض سا ما غارسيسنتا هو لانه وحوي اصلك وحوي قلبك مركو ايمان دمايستيرن دغو وحو كسارا او كفوغيا وحي ايمانك كسو هرجيدي او غالنمدا يو منافقنمدا بل وحو كينا انو روحو كهدو ذنوبتا حتى انو كهدو حداد اركت ذنوبتا جعيل كيدا وروحو جعيل يهي وحا كينا يا ايمانك قلبي وكوشي ريبا ناقص لكن مركو ايمانكو دمايستيرمو اسكرف غالنمدا يو منافقنمدا حتى معاصي ذنوبتا ايو نعيا او كهنيا وانا ايمانك قيفتي ساغض ضعيف سنبو نبي كتل مامي صلى الله عليه وسلم ومركو كهل لي الذنوب يا معاصي يا منكراتك روحي منكر اركاي نبي كتل صلى الله عليه وسلم كعنت وحكك قبطه هدو كري وين عربك هدو كري وين قلبك هكك هدو ايمان تاغض تبردرا واكا ايمان وحا اغض تبردرا ان قلبك كك هاتو حمانت يا ذنوب يا معاصي توايك لوحوي هدو روح قلبك كك هنوا يا حمانتا إيمان إنتا كدن بي مبتشربا إيمان مركا وارد ماضي لأن وحوي روح مؤمن كي قلبك يسو إيمانك كتر وإنو كحكي موضو أرد الصد أو أنع وحي أن أبيه الله أتعليه تبارك وتعالى سو الله ما تعلي وحي تعلي وين تعلات وحي أن أبيه وين النعض محو الله تعليه إيمانك يا عملك صالح أبو تعليه محو نعبيه كفر يا فسق يا عصيانك إلهي نعبيه إننا إلون نعي الله تبارك وتعالى وكره إليكم الكفر والفسوق والعصيان الله وحو إذين كهضي وسن إذين لربين إذين نعبيه إن أضنا عدان للدون يا قال لماذا فسق ذنوبتا إن أتكهتان وي الله نوا إذين كهضي تبارك وتعالى وإذن لن نعي تبارك وتعالى سيدة سدنادين حداد ولي آذان برد منين إيمانك معان كيسا وحد أغانيسا مشكلة دو أغيكو هاي ستاوات شرن تهي شكرا دادونا واتشرا قلبك قضب بدا سي موازي ميزان دا صدح دا النبي قلت المامي صلوات ربي وسلام عليه وأسباب كيني كرتها داد حقيق جسوه إن مرلوا قلبك أغوه إيمانك معان كيسي أغدان كيس سيداس درادينا قول وين أدقار آخرية أدومبا وإلهي تبارك وتعالى ليبان تيسا أدهشو عذاب كيسي عقوبة ديسا إيو إن أدوم كلبتيسا أدبات وضنا أدكبت بادو قد بدا صدح دا مركا الروح والبوا ميزان لدون يو إنو إسا صارو
كوني دا أباح وحتى رضا إلهي رسول كيسا جعيل كودا محاد كهيسا محاكا مقن إيمانك معان كيسا ميها شيء ضاعدو مقودر لانتا قلبك أغو محصلي اللهم اتشعش رسول كيسا متشعش إلهي ركي حرير كددك كالات نحي يمحوك سليسين ما قبيالات با ما ودنيات با ما مصلحة يدن با مسوى إلهي درتي سويدي كفرك إيه قال لماذا من نعبت هذات سنعبتها إلى هير كه ما قال سنتها إلى هير سيدا نار إن لقورة دب لقورة دو كلا ساد أن نعبتها إلى هير كه ما قال سنتها وإن سؤالها سويدي سم ميزانة دانا أدوغو إستصارتو وحي كار لمن أد اسكود دايدا إنات رادستو وحي أد هيستان اسكود دايدا إنات كفر أدايتو صلوا وسلموا على خاتم الأنبياء والمرسلين اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين وارض اللهم عن الصحابة والتابعين وتابعيهم ومن تبعهم بإحسان إلى يوم الدين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث ردنا إليك ردا جميلا ووفقنا لما تحب وترضى اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك إيمانا صادقا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعملا صالحا متقبلا ورزقا واسعا مباركا اللهم إنا نسألك حلاوة الإيمان وطعم الإيمان يا حي يا قيوم اللهم انصر عبادك المجاهدين في كل مكان اللهم ارفع عن المسلمين الفتن ما ظهر منها وما بطن اللهم ادفع عنهم الأعداء اللهم ولي عليهم خيارهم ولا تولي عليهم شرارهم اللهم ألف بين قلوب المسلمين واجمع كلمتهم على الحق اللهم وحد صفوفهم على الحق يا رب العالمين اللهم انصرهم نصرا مؤزرا عاجلا غير آجل يا أرحم الراحمين اللهم أنجي المستضعفين من المؤمنين اللهم أنجي المستضعفين من المؤمنين وانصر عبادك الموحدين في كل مكان يا حي يا قيوم سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.